سلام تعنا بلنا زخبركم من زخبر كنن تملكتنا قدست معبالتات ساعات حيزنا لكم كريمنا لنا كم تلموا الدماء مدلواتنا لا تخطاتلكم لايك شير سبسكرايب بمكبار دماء بيتسبك تكونوا دوزوا معبالتات نختكاتلونا بخبرنا عدمكم زلنا حزينا بزلزر ما كنبل اتي فلما حبريتا مس مرحتي سوماليان جيبوتي استرخب قدماي منيستر ኢትዮጵያ ናብ ሕብራት ኢምሬት ዓረብ ዝገበሮ ጉዕዞን ብዙሓት ይዘራረቡ ኣለዉ ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ ወሽመጥ ዓረብ በሰንከቲ አሜሪካን እስራኤልን ምስ ኢራን ዘካይዶ ዘለዋ ኩናት ኣብ ከቢድ ቅልውላው ኣትዩ ኣብ ዘሎ እዋን ናብቲ ዞባ ገይሹ ዘላው ኢምሬት ዓረብ ውን ሓንቲ ካብተን ግዳይ ዳርባ ሚሳይላትን ድሮናትን ኢራን ኮይነን ዘሎ ሃገራት ወሽመጥ ሓንቲ ኣም እቲ ኢትዮጵያው መራሒ ትማል ረቡዕ ምስ ፕሬዝዳንት ዑመር እስማኤል ጊለን ሶማሊያው ፕሬዝዳንት ሐሰን ሼኽ ማህሙድ ናብ ከተማ ጅቡቲ ድሕሪ ምርኻቡ ናብ ወሽመጣት ይዘላም ኣብቲ ስሉሳው ኣኺባ ምራሕቲ ሃገራት ብዛዕባ ጸጥታው ምዕባለታትን ምርጋዕን ዞባ ቀርና አፍሪካን ከም ዝተላዘቡ ኣንቲ በዓልቲ ስልጣን ሶማሊያ ሓቢራን ይራኣም ዝመጸላ ነፋሪት ብነፈርቱ ተዓጅባ ከም ዘዓለበት ገለ ጸብጻባት ገሊጾም ኣላም ቤጽሕፈት ይኹን መንግስታዊ ማዕኸናት ዜና ኢትዮጵያ ናብቲ ሃገር ከም ዝኸደ ካብ ምሕባር ሓሊፈን ብዛዕባ ዕላማት ናይቲ ምብጻሕ ዝሃቦ ዝርዝራዊ መግለጽ የለን ኢትዮጵያ ቀዳማይ ሚኒስትር አብይ ናብ ስልጣን ካብ ዝመጽን ድሓር مستاوش متاويت عرب حجر طبق زمدنا أب مسرات كم زن حذف اللات كوينو أبو دابنا دي سابا نحيي لازم تزلوا تادرون كتبون ركبات كم زلون كجلات تانيهم نفرت هليكوبترات حيل عير إمارات أب مودعات طري أب كبابي عدي سابا بستخيد مبل 9 عامات زخر حيل عير إثيوبيا بستخيرو تادرون مريت مستعفن نزلون ركب زاقول حكم زنبر إذكار بانصارو إيرترا بوجنا نزلوا إمارات بقرن أفريقيا بعين سجات كابتريو حجرات حنتيام تاقد مع سرت عمتات نتي أنطر حوتي زكار زنبر خينات مدقاف وتادرو معسكر إمارات أنجيلات زنبرت إيرترا أبز وانزي مستانة خينات مرحو زنبر الزوبا وتحايل نقسن السعود عربية أبي غازلام أب وان خينات جنوسايد تجراي ون بتمساسالي بركت زول وتادرو ناوتن بفلايد ما درونات أب تجراي زنبر دبداباتن بإمارات عرب سبميان نتحجزه نبرتنا إمارات عرب زخونات درونات ون أب سمعت تجراي كأندرالو صانحين إمارات سعود عربنا أبز غربا وان بسنكي أبي من زلوا كنت أستطاع نابوترن متفنان مريحين من بارن ونذكرهم بريزيدنت إيرترا إسياس أفوركي أب تري أب زكير قال محتت إثيوبيا تلعلو زلا حتى أف دق بحرن ونت ودب عصبن بإمرة عرب استدرخ مخاني خصص تسميعهم نيثيوبيان كالوت غربا بتهاجرات تقيمها بالسودان إيدا تؤتو كم زلا ونت بريزيدنت وقيشنيريهم أبز حلفوا 10 عامات أب أفريقيا أهجراو صلوا عروين نخون يمت صنح بهابتنا دار تفلت إمارات بوليسي وصايا نقط أبا قدامنا زب كوانتو هنا ربحاتاتان محلاو مسحيالو هاجرات أفريقيا تطاون وتادرون ركبات كتجبر مثل حون تقلت يوم عبد كلتشن عصرتن إمباسي كفيتا بكلتشن عصر سلستن دماء علم لهاو بيت صحفت بيت مخرج دبي عبد أفريقيا وتادرون متحجاز كعباف دق كوينة قلقليوم ما خلاي منجسي إثيوبيا دماء أنصار حيلتها تجرب زكايدو زنبر الدماء وكينات مغيرو كم زخنا زمن اللندرونات ون بمحاب كم استساتفت ون زمن عبد كربان ما أفدق بحر زي بالله إثيوبيا من الصومالي لاند زقبرتو كاتا عسم معك فرم اتا عرباوي تهاجر بدحريت كم زلا بزحات تنتنتي مقوتهم عب الصوماليا ونتا حوسي رئيس محدار زخونة زوبا بونتلاند حيل بوليسن بحري تسرى شفتنت نتسرى شبران كتسلطن مصنحاون صبصابات يملاخيتهم امارات جن الزغرب لا تاونو تادرون متتاوت كتنصغو الماريتو كاب مهاب كتقطب صنيحايام بخلال معبال دما كل كلا نداد بزفترات أجمع ناب فيدرال منجست بتدقاقام حاتيته ملسي رخب كون كبل إيجنس نقدن سدد انتقراي قليتهم كابور حتى رخلتشن 10 شمون تنعم تمرت ندحر ملؤ بملؤ تطور زبالة ناب تقراي يعطو زنبرا ندادي مفتح نكركب نبعال مزي ندادي إنرجي خمون منشتر نقدن زباو متسارن بتدقاقام بدبدا بحاتيتو كساب حز ملس كم زي رخب دايركتر قدات كومنيكيشن إيجنس نقدن سدد انتقراي عيت تخلش قبره وتيم قليتهم زلام كل كلا ندادي زس عبوة صجام سرع قلقالوت حزب المنجستن سرحت مسرة لمعاتن كالوتن تطو كبلا عبي مخنيات كوينو كم زلوا دما يمز حبرهم بتوسخون واجاز تفرلو شقطات قلقالوتن بزل على نحريك وسخ بمقوارو من نواورو محبر السابق خبر كم زجبرة أتوم دايركتر حبير ملام تجراي أبزفر سوافراتيس عن سلستن مأخلات ندادي قرب مسعن خبير كسران عدان تقاليعن أب تحتين توات إيرام مزنبورو سرحتين تات دما كاب سرحت بتينام ني محبرون كتبون كرولاو كم استقالون ونيت حبري تازردام
وعلي بريتوريا كفرم انتلو تفرارم تأكلات كاب استسمع معلوم حدا زتفلالي شقطات ناب تقراي بزي قدب كاتو مفقاد سلز نبرة فيدرالاو منجستين ازي ترديو مفتحي كقمت ايت التخلش قبره وتيم صوي عمزالهم ناب تقراي ببورحو كاب 10 كساب 15 مليون لتر زغرب زنبرة ندادي ويدما نافتا كاب لكاتيت كلتشون 10 شوعتنا مسمرة جميرو نانا كيب ممزا ناب 850 شح لتر نافتا كم زورده بمحبار كاب ورح الرخ لتشون 10 شمونتنا مسمرة جميرو جن ملء بملء دو كم زبلايو ات ايجنسي حفليتو ظلام نابت خالي معبالن تنسجرو جنرال تحدث ورده نحتو ملكا سلطان نصقوم تبايلهم بجزاء فقادهم سلطان كلكون دبدابي كاتون استحاتتو جنرال تحدث نتحتو كم زنصقو يتحابيرو جالام مش معلتنا سلطان معلتا تصرفهم جنرال تحدث ورده كاب سلطانهم بجزاء فقادهم كلكون دبدابي كاتون زقرب لهم حتو كم زنصقو فلفلات حابيرهم لهم نمملاست مزابل تحويسو تقوصيرو زتوهبهم شمونت حبيت عمامات تግራይ كيفصمو اب حنباشان فاندشان اب مقراس غزي زبخنو جنرال تحدث ورده اب زغصل الوان بريزيدنت نمقيار ويدما ناب تقدمو خينا زنبره محدرا تግራይ نمملاس زقل انفت تقميطو كم زلو يغلز اب زقصل سالساي زور غزياو محدار تግራይ بغانو مكاتعن مبالعنا اجندا خوينو تقصل بوغن منግስት ፌደራልን تግራይ እንደማዝ ተፈራሉ ተጻባት ደሊታ ተተፋኒ ነመላው ፕሬዝዳንት ማን ይሆን ዝብል ሕቶውን ጊዜ ዝምልሶ ዛዕባ ኮይኑላም ወዕሊ ፕሪቶሪያ በዕሊ ከም ዝፈረሰ ሓይልታት ትግራይን ስርዓት በልጽግናን በቦገኖም እና ገለጹ ዝርከቡ ኮይኖም ኣብ ትግራይ ይረአ ዘሎ ፖለቲካ ወጥሪ ናብ ዝለዓለ ደረጃ ይዓርግ ከም ዘሎ ካብታ ክልል ዝወጡ ዘሎ ጻብጻባት የመላኽቶም ምክትላ ቦምበር ሕወሓት ዝኾነ አይተ አማኑኤል ሰፋ ኣብ ዝሃበ ርእይቶ ድማ በበለኽ ኣካለኽ ህዝብ ምድንጋር እንታይ ይዓብስ ዝብል ሕቶ ብምጋስ እከለ ወሪዱ እከለ ተሸሙ ወይ ድማ እከለ አውሪድካ እከለ ንምሻም ዝርርብ ተገይሮ ዝብል ናይ ማሕበራዊ ሚድያ ዘረባ ጻዕዳ ሓሶቲ ብምባል ብዛዕባ እዚ ጉዳይ ኣነ እውን ከም ሃገረይ ኣብ ማሕበራዊ መራኸብታት ዝሰምዖን ዝሪኦን ዘለኹ ብድሕሪ እቲ ዘረባ እንታይ ከም ዘለውን ኣይተረዳንን ክብልዩ ኣማስዩ መላሽ ይብዘላም ኣብ ትግራይ ዘሎ ፖለቲካ ወጥሪና ገደደ ክመጽእ ድሕሪ መጽንሑ ትማሊ ማዓልቲ ጀነራል ታደሰ ወረደ ነቲ ኣብ ግዚያዊ ምሕዳር ተኸለል ሒዝዎ ዝጸንሐ ስልጣን ከብቅዕ ሂደት ማዓልታት ኣብ ዝተረፈሉ ግዜ ኣብ ብርቱዕ ውጥጥ ከም ዝርከብ ጸብጻባት ክወጡ ጸኒሖም ኣለዎም ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ትማሊ ኣብ ከተማ መቐለ ኣብ ዝተሳለጠ መድረኽ መበል 137 ዓመት ዝኽሪ ሃፀይ ዮሃንስ ተዛረቡ ነጥብታት ኣብ ግምት ምእታው ብዙሓት ተንተንቲ ርእይቶም ኣብ መሃብ ይርከቦም ኣብ ትግራይ ድሕሪ ውዕሊ ፕሪቶሪያ ስልጣን ፕሬዝዳንት ጀነራል ታደሰ በፌደራል መንግስቲ ዝስየም ምዃኑ ዝጠቕሱ ገለ ወሃብቲ ርእይቶም ነቲ ብቤት ጽሕፈት ሕወሓትን بحد حد وتعدرين عززن زجبر زلو مسرح مقيار بريزيدنت تግራይ كبيد واغا زخفل فصامه كم زخون سغاتهم اب مغلاط يركبهم እዚ ሲቡ ሕቶታትን ሪቶታትን ዝህቡ ዘለው ወገናት ኣብዚ ሕዚ እዋን ኣብ ትግራይ ዝረአ ዘሎ ናይ መርሕነት ምቅያር ብፍላይ ድማ እቲ ብዛዕባ መውራድ ጀነራል ታደሰ ወረደ በአይተ አማኑኤል ሰፋ ምትኮምን ዝውረ ዘሎ ሓበሬታ ኣብ መንጎ ደገፍትን ተቃውምትን ሰፊሕ ክትዕ ይፈጠር ከም ዘሎ እዮም ትዕዝብቶም ዘካፈሎም ፕሬዝዳንት ትግራይ በተደጋጋሚ ምቅያሩን ትግራይ ካብቲ ዘላቶ ጸገም ንምውጻእ ዘኽእል ስትራቴጂካዊ መርግጋዕ ከም ዘይፈጠረ ዝኣምነቶም ወሃብቲ ርእይቶም እዚ ድማ ኣብ ክንድና ብልምዓትን ሰላምን ጠመተ ዝግበር ጊዜን ዓቕምና ብውሽጣዊ ስልጣን ንሕንሕን ከም ዝባኽን እውን ይገብራሎም እቲ ዝዓበየ ዕንቅፋት ኮይኑ ዘሎ ይብሉ እቶም ወሃብቲ ርእይቶም ካብናትና ጉጅለ ይኹን ዝብል ጸቢብ ጉጅላዊ ንሕንሕ ኮይኑ እዚ ኣካይዳ እዚ ብብቕዓትን ንህዝቢ ዝረብሕ ስራሕን ኣብ ክንዲ ምቕዳም ንተኣማንነት ጉጅለ ቀዳምነት ዝህብ ብምዃኑ ንህዝቢ ተስፋ ዝቁርጽ ህሞት ከም ዝኾነ ድማ ይወቕሱ ጀነራል ታደሰ ወረደ ተላዒሉ ኣይተ አማኑኤል ሰፋ ክትክኡ እዩ ዝብል ወረ ኣብ ውሽጢ እቲ መንግስታዊ ምሕደራ ዘሎ ክፍተት ብዝበለጸ ዘርኢ ከም ዝኾነን ብምሕባር ህዝቢ ትግራይ ግን ኣብዚ ሕዚ ሰዓት ዘድልዮ ዘሎ ውልቀ ሰባት ምቅያር ዘይኮነስ ዘላቂ ሰላም ሕውየትን ቁጠባን ተሓታትነት ዘሎ ምሕደራን ዘንግሱ ውልቀ ሰባትን መሪሕነት ዝደሊ ድማ ይብሎም ትግራይ ካብቲ ኣትያቶ ዘላ ዓብይ ጸገም ክትወጽእ እንተኾይና ድማ ካብቲ ናይ ውልቀ ሰብ ወይ ድማ ጉጅለ ኣው ረብሓ ዝብል ኣተሓሳስባ ወጽኡ ንረብሓ ህዝቢ ዘቐድም ኩሉ ዝሳተፈ ዝኾነ ፖለቲካዊ ምርጋዕ የድልያም ስልጣን ንህዝቢ ንምግልጋል እምበር ንውሽጣዊ ንሕንሕ ክውዕል የብሉን ክብሉ እቲ ተግባራት ይናቕፎም ኣብዚ ሰሙን ድማ ንሰራዊት ትግራይ ዘቕንዕ መግለጽታት ክወሃብ ዝጸንሐ ኮይኑ ኣርሚ ሰብዓ በወገኑ ንተግባራት ስርዓት ብልጽግና ክነቅፍ ተሰሚዖም እቲ በኣንፈት ሱዳን ኮይኑ ለእኽቶ ምዕራብ ትግራይ ኣብ ምፍጻም ከም ዝርከብ ዝነገረሉ ኣርሚ ሰብዓ ንህዝብኻን ብምጭብርባር ዝመጽእ ሓቀኛ ሰላም የለን ኣብ ትሕቲ ዝብራ ርእስቲ ኣብ ዘውፅኦ መግለጺ ስርዓት ብልጽግና ሓይልታት ጸጥታ ትግራይ ብሓፈሻ ድማ ኣርሚ ሰብዓ ድማ ብፍላይ ሽርሒ ክገብር ከም ዝጸንሐ ብምጥቃስ እቲ ስርዓት ውዕሊ ፕሪቶሪያ ዝጸረር ተግባር ይፍጽም ከም ዘሎ ከሲሱላም ደገፍቲ እቲ ስርዓት ልዕሊ 500 ኣባላት ኣርሚ ሰብዓ ዝቐርበሎም ናይ ሰላም ጻውዒት ተቐቢሎም
ካብ ክልል ዓፋር ኣብ ዝርከብ ማእከል መሰልጠኒ ዝተሰናበቱ ሰራዊት ኣትዮም ስልጠና ይወስድለው ዝብል ብዕራይ ወለደ ድራማ ወዚዖም ይርከቡ ዝበለት መግለጺ ኣባላት ኣርሚ 70 ሰላም ወሪዱ ብሕጋዊ መስርሕ ናብ ማሕበረሰብ ዕጥቆም ወሪዶም ክጽምበሩ ሕርዮም እኳ እንተኾነ ክማልኣ ዝግብኦም ቅድመ ኩነት ከይተማልአን ካብ ኣሰራርሓን ፖሊስን ወጻኢ ዝኾነ ፍኑ ኣካይዳ ኣብ ከምዚ ዓይነት ተግባር ከም ዘይሳተፉን ዝሳተፉውን ከም ዘየለውን እዩ ኣፍሊጡ ዘላም ሞዳታ ድማ ሉላውነት ግዛኣት ትግራይ እንተይኽበርና ዝተመዛበለ ዝተሰደደ ህዝቢ ከይመለስናን ኣብ ኢድ ጸላእ ዝሳቀ ዘሎ ሓራኪ ውጣናን ብሄራዊ ክብርና መንነትናን ስትራቴጂካዊ ረብሓታትናን ኣብ ዘተኣማምን ብርኪ ኣብጽሕና ሰላም ከይወሓስና ዝዛሪ መስርዕ ቃልሲ የለን ክብል እቲ ኣርሚ መግለጺኡ ዕላው ገይሩላኦም እዚ ከምዚ ኢለን ከሎ ኣኽበርቲ ሕጊ ኢሚግሬሽን ጉምሩክ ኣሜሪካ ኢትዮጵያዊ ገበነኛ ጠሪዞም ተባሂሎም ገበነኛ ዘይሕጋዊ ስደተኛ ዝኾነ ሰሎሞን ቦጋለ ኣባል ፋኖ ዝተባሃለ ጉጅለ ምዃኑ ብግልጽን ብርክት ዝበሉ ማሕበራውን መራኸብታት ድሕር ምግላጹ ብሓሙሽተ መጋቢት ብመኮንናት ኢሚግሬሽን ፎኒክስ ተጠሪዞሎም እቲ ሽበራዊ ዝተባሃለ ሰሎሞን ኣብ ልዕሊ ተጋሩ ጅምላዊ ህልቂት ክፍጸምን ኣብ ልዕሊኦም ዓመፅን ግፍዕን ክፍጸም ዝጽውዑ ጽሑፋትን መደረታትን ክገብር ከም ዝጸንሐ እዩ እቲ ፖሊስ ኣፍሊጡ ዘሎም ካብ 2003 ጀሚሩ ብኤችአይኤስ ዝመራሕ ማእከል ገበናት ሰብኣዊ ምስላትን ገበናት ኩናትን ወይ ድማ ICE 1178 ገበን ተረኽቦም ወይ ድማ ተጠርጠሩ ገሃስቲ ሰብኣዊ ምስላት ዝተባሃሉ ውልቀ ሰባት ኩናትን ከም ዘባረረ ድማ እቲ የአሜሪካው ፖሊስ አፍሊጡላም حزون معبالنا يقتلوا زخبركم تملكتنا نولاديو بمتكا آياتولاح إسلاماويت ريبابليك إيران كوين واستمرت موجتابا خاميني وانبرا بود حر مركابو فلاماي ترير مجلسي بولام عبتي يا بمنجستاوي تلفزيون إيران استنبب مجلسي أنا نايتهم بمتكعة أمريكان إسرائيل استقتلوا زيجات كيف الدمو خانو يتحني ظلام ودو بحبرات هاجرات بسنكو ما أخلاي مبراق مسمر قرب سباو حاجز عنتو فتيرو اللي كبل زجلت سخينو ندم إيراناويان حنا كاب مفداي عد كم زي وعليو اتحدش آياتولاح أميتو ظلام اتمتنقات نتي 110 ቆልዑ ተማሃሮ ዝርከባም 168 ሰባት ዝቀተለ ኣብ ልዕሊ ሓደ ቤት ትምህርቲ ዝተኻየደ መጥቃዕቲ ዝምልከት ምዃኑ ውህነት መግለጽ ተቐይሾላም ኢራን እቲ ቤት ትምህርቲ ኣብ ፈለማ ሙላዕ ናይቲ ኩናት በሚሳይል ኣሜሪካ ከም ዝተሃርመት ክትገልጽ እንከላ ዋሽንግተን ነቲ ኩነታት ንምጽራይ ምርመራ ተካይድ ከም ዘላ ሚኒስትር ኩናት ኣሜሪካ ዝኾነ ፒት ሄግስ ተፍሊጡ ነይሮም መስ ጎረባብቲ ሃገራት ኢራን ዝኾና ወሽመጥ ናይ ምሕዝነት ፖሊሲ ከም ዘሎ ዝገለጸ ሙይታባ ካብ መጥቃዕቲ ክድሕና እንተኾይነን ወታደሮ ማዓስከራት ኣሜሪካ كعطوا كم زلون دما ينصيرو زلام زي كازي كما جبر ملسنا يزغطل زلو متنا سفح متقعتات نتي دارغا مولو بمولو تعاطي زلو مصاب بهرمز كم دي تخفتيو اتي آيات الله غليصو زلام تهران بسنكت سغمت واغا زي تصاري نداد دما نبرميل $200 كم زعرግ كتطنقق قنيام ازي كم زيلن كلو نداد زملت نفاري سراويت امريكا دما اب معراب عراق تحمششام ماخلايت ازاز امريكا بزوصو مغلصي نداد زملت نفاريت امريكا كيسي 135 سوالت نفاريت دحري محمشاشا صعرتات يوتاد حند ما يكاد كم زلي حابيرو زلام اتا خليت نفاريت جن بسلام كم زعلب تفليطو تفصامه اب اوان سرحيت ايبيك فيوري اب محزنتاوي كل عير زغاطمه يبل اتمغلصيم حدا سمو هغلص زيتدلي بعل سلطان امريكا دما اتن كالوت اب تفصامه استساتفا نفرتون كيسي 135 مخانن تاز ودقت دما كساب 6 ابلات سراويت حيزا كم زنبرت يغلصو زلام بيران زدغفو عطوات ودبات زحقفه صلال ጉጅለ እስላማዊ ተቃውሞ በኢራቅ ነታ ወታደራዊት ነዳዲ ዝመልአት ነፋሪት አሜሪካ ንሙዳቅ ድማ ሓላፍነት ወሲዱላም እቲ ጉጅለ ብዘውጾ መግለጺ ነታ ከይሲ 135 ዛዕነታ ነፋሪት ንሉላውነት ክላ አየርና ሃገርና ንምክልኻልን ብዝብል ወቂዑ ከም ዘውደቃ ይገልጹ ዘላም ኣብ 1950ታትን መጀመርታ ግዜ ኣብ 1960ታትን ብቦይንግ BAN ዝተሃንጸት ከይሲ 135 አንድ ሕቆናይት ሰራዊት አሜሪካ በአየር ነዳዲ ዝመልእ መርከብ ኮይናም ነፈርቲ بزي معلاب تلقوتات كفصمان مفقادن وسانيت كم زخونت يزحبر فنت امريكان اسرائيلن ب28 لكاتيت 2026 ابلع ايران متقعت خكايدا كابز جمران دحر شوعت وتادرات امريكا تقتلهم كبل صبصابتي ارتي وورلد يزحبر ماخلاي ز امريكا تحدغا معراب ايران كم زغاطم زحبر خوينو تحدغا كاب دوب ايران اندي رحقب زلو بوتا كم زغاطم غن يحبرن كيسي 135 مبزحتو غزي سلسته ابالاتيوم زهلوا حدا بايلوت حدا تحاغاز بايلوتن حدا كيلا مملأ ندادن كم زخونه ينجرلهم بزعبا زاب معراب إيراق ودقت عباي وتادروت نفاريت أمريكا أبجل العلوة سب مزة أمريكا ريتو خبو جميرة مالهم عبال كونغرس جيم هانس أب زهاب وريتو دما تنقط حدا جان مفلات جنا مخانن بمحبار توما أبتان فاريزين أبلات بسلام كوس وزلو تسفا جليس ولهم زي أكال نايتي جونتي خطأتون كلها خطكفلو عجايو تعزيز بلت أزبال وتادرون بزي زخون حدا جا سرحيت أيزا زمني بل تي زجات مكستيو جليس وطلام
እቶም ኣባላት እታ ነፋሪት ብሰላም ክወጹ ንጽለለና ዝብል እቲ ሴናተር ሓንቲ ሃገር ናብ ውግእ ክትኣቱን ከላ ከምዚኣ ትኸፍል ክብል ድማ እዩ ኩነታት ገሊጽዎ ዘላ እዚ ከምዚ ኢልን ከሎ ኣብ ርእሲ ዓበይቲ መራኸቢ ውግእ ኣሜሪካውን መጥቃዕታት ከም ዝተፈነው እዩ ዝግለጽ ዘሎ እቲ ሓበሬታ ነፈርቲ ኩናት ተሰከመ ዓባይ መርከብ ውግእ ዩኤስ አብርሃም ሊንከን ድሕሪ ናይ ኢራን ጽዑቕ መጥቃዕቲ ድሮናትን ሚሳይላትን ኣብ ርእሲያ ምዝናቡ ካብ ክበብ ወሽመጥ ሆርሙዝ ናብ ማእኸል ህንዳዊ ውቅያኖስ ገጻ ክትንሰሓብ ተገዲዳ ከም ዘላ እዩ ዝሕበር ዘሎ ብኻልእ ወገን ኣብ ቀይሕ ባሕሪ ዓሪዳ ዘላ ብዩኤስኤስ ጄራልድ ፎርድ ትፍለጥ ካልእት ነፈርቲ ኩናት ተሰከመ ዓባይ መርከብ ውግእ ኣሜሪካውን ሓደጋ ባርዕ ሓዊ ኣጋጢምዋ ዝብል ዜና እውን ይዝርግሓላ እንተኾነ እዛ መርከብ እውን ብተመሳሳሊ ካብ ዕጡቓት ሑቲ መጥቃዕቲ ወሪድዋ ከይኸውን ስጋኣታት ኣበጊሶላ ዝኸበርኩምን ዝኸበርክንን ተመልክትና ሓበሬታታት ሰዓት ዞም ክትከታተልዎም ጽናሕኹም ይመስሉ ነይሮም ኣብ ዝቕጽል ብሓደሽቲ ምዕባለታት ንራኸብ ክኸውን እዮም ሰላም